bu motos kun gats mekah banitaiti chuki yifza aisi aur imo doyo chizo saita aisi dunikchan qoman hazan nazra namaz tuhund wazan bilkul khatam go yeli insaan wikanuk musalman pannis panas at kahwaj pet khala tasubasa zanos hazrat nabi akram sallallahu alaihi wasallam iski zaman khatre ye hadith pak won aur is ayat mein yum ayat mein to ibront ka tilawat kari alif lam mim ke aakhri rukuch tatman shu khuda taala hazrat ibrahim alaihi salatu wassalam hazrat yaqub alaihi salatu wassalam hum tazkir karit qayamat tam ke is invalis musalmanas iman walis yaad paawa ke insaan be fikr roizan ki وَمَنْ يَرْغَبُ عَنْ مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَ مِلَّةِ إِبْرَاهِيمِ یس اللہ تعالیٰ سن اعنام چو اور ابراہیم علیہ السلام سے عزت لڑک بڑیو لڑکو اس حضرت اسماعیل علیہ السلام ین اس اولاد اسمان سے حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم دویم لڑکو اس حضرت اسحاق علیہ السلام یہوں دا اولاد جو حضرت یعقوب علیہ السلام یہوں دا اولاد جو حضرت یوسف علیہ السلام بنی اسرائیل تمام پیغمبر تہی دا اولاد تہوں تذکر کرت ہونم کہ ابراہیم علیہ السلام حالانکہ پیغمبرن ہوں خاندان اوس ووسا بہا ابراہیم بنی ابراہیم علیہ السلام کر پنین اولاد جمع یعقوب علیہ السلام کر پنین اولاد جمع پتیا اوناک یا بنی ان اللہ استفا لکم الدین اے مینو گبرو سوری شپوز بطمیون تی بنیو زٹ پوٹ تی بنیو مکان تی بنیو مگر آپ چیز ہو تو ایک خطر اہم سگوی کی یہ زندگی کتکن گزوری ہو تو ہوں زندگی تم خطر شنو خدا تعالیٰ تو یا خاص دین متعین کرمت تاتسو ناو دین اسلام یہ چھونا میں بنومت کی یہ چھونا ابراہیمن بنومت کی یہ چھونا آدم علیہ السلامن بنومت کی یہ چھونا محمد عربی صلی اللہ علیہ وسلم پان بنومت کی ان اللہ استفا لکم الدین یہ دین چھو اللہ تعالیٰ ہن بنومت تمیشو نجل کرمت لہذا فلا تموتن الا وانتم مسلمون عربی پرنویل جانا سکھا تاکید آتمان ہرگز ہرگز مرزون سوائی اس کے کہ مرمز گشو تی مسلمان آس میں تو ایتیشو یہ تمنا کہ یہ رب العالمین اس دنیا حسمز تیم وقت یلن اس کی ہی زانہا دین کیا گو تیم اس جانو تیم ایسی کنس مز بانگ کنس مز ونو ان اللہ اکبر کنس مز ونو ان اشہدو اللہ الہ الا اللہ کنس مز ونو ان اشہدو ان محمد الرسول اللہ کنس مز ونو ان حیال الصلاح حیال الفلاح یم خدایان تیم ویزی تات حالس مز میتو تو ہی ایمان عطا کر ایس گیسی آرمان آسن یم ویزی شیم دنیا مز نیرو تیم ویز گیسی اللہ تعالی یو ای مبارک کلم ساین گناہگار زبین پر جیری کرن کاش اللہ تعالی کری ایس پیٹ ایم اک فضل پیغمبر جو پنیس اولاد اسوانا کہ ایم اک تو جو تو ہی خیال ان تو ہی ایم کلم ورائی مریو تو چو سری زانا مرون جون چو بدست خدا پنیس اتس مر چونکے لیکن قرآن پاک چو یہ تھا پیغمبر سنس پنین اولادا نشیت کران کران کائنات اسمز قیامت کی سبستان انن والن لکن یہ پیغام واتناون اے دنیا کیو انسانو ان تو ہی مشید گچھو ان تو ہی اولاد اس یہ شچ واتناون ہی مشید گچھو میں تو ہی چاہت اندر کوتا ہی اگر تو ہی پنیس اولاد اس یہ شچ دی ہو گبرا سون دین چو دین کامل انا گبرا نماز آتے گچھی ساشو تو ہی وانا پاپا رسس آز کل واری کم شاٹ نماز نا ایمان آئی کی میں کیوں پیس پاپا کرن تو ہی ونیو تس گریاس نیرا باوزو اگر تو ہی پنیس اولاد اسی شیش آشو دسمس گبرا تو شک سو رہی کی مگر گوڑ شک امت محمد عربی صلی اللہ علیہ وسلم
has to host school, college, higher secondary, jilt kunjai chasak, agar peshab karni zurati, chashuk ummati asna mojub paband imka chund, saha hekakna hush mush bietke, anyhow hekakna bietke, chashi gud khayal karun, mema gach bhutya thar, peshab karin viz katkun, tablas kun. Tuhin javladan ashano to hach bir vushmud, ke papa munumut ashano, mea hisao higher secondary man, risas boi peshab karun, babi așa să-i chisteles, mena anu samji, kibla kitkan cha asa am uchun, ta ki mea gashien, buthia thar kibla skun, lekin tu isari așu zana, tânși avladan prustau nu tăhi e saval ki, kia zi timan bicharen, trovui nu tăhi zihnas man, ki kibla kia gau, kaba kia gau. Ezi jalsamans paizi, yem Qurani Pak ki jalsamans, așii irad kirit nerun, pak irad kirit. Kya at maamlas mans yus koto hi, aș umtas gasan ch, aș karo yi koto hi dur karne ch kush. Tuhun jau bulau karna to aș ait koto hi, timo shuto hi maamuli maamuli kattai hishnava. Tuhi kya is gu devan dunia spat, tuhi kya is sirif imis metric pass karna spat, tuhi kya is sirif imis graduation karna avna si yod pat, tuhi kya is sirif imis coaching karna avna si yod pat, tuhi kya is nimis prusan gubra pata chaya kibla kya go kena na, gubra kibla skun ma shereat zan zang, gubra Qurani Pak purthati zan kena na, chaneo chishmavai dohas pancah guna kiri bazir mainj, behayi hun mahol chu ladkiyan pet pe khas mas gok chu chai chut hat choras nind karan waji timan pet pe che nazar chu gok bazras mas dukanas pet panch ladki as buthi pakan soda hai timan pet pe nazar gogra imo gunagar chau kurtha chuhan gantan mas panchan mintan mas Qurani Pak ken warkan hun didar tanki noor se jaste chalna ans gogra wuzu vichi Jinabi Rasul Rahmat sallallahu alaihi wasallam farmava ki wuzu ki sahabat chu yu taqat ki uch manz yum gunah chi wuzu ka ab chu uchan hindeu tareu talat yum gunah khinchit nevar chaka gobra panchan waqtan kurtha wuzu dohasma asanai uchan imo gunah sat ki dag lagmi tim asnai sahab gamai khuda hazir nazir zainat wanyu kus mol chu kus moj chi shamas gad bag pannis ayalas yi khabar prasa uch amanat dar din islamik uch yat kashmir ismanz amanat dar emi quranik uch yat vatnas manz hifazat karan wal islam ke niman shairan hai ash yus kota yi gasan chi ash pura almas din ich katwat pawin magar ich chin pannis ayalas ti hakam wajit to ya agar az pindri kim jal samaz nirit gar wajit yel to van yo yit aur buso to hi wana yel gar ichu chahe to ikta ki budgo mand jav ne ke atri vis kar jo az badi bulit panni khandari assalamu alaikum agar sunanyo ki to hi zahnai to az kya asun trayo to hi bambir jav ne ke Dabjoz Devan, Yos Aksikat, Yos Jantas Mazaj Khodadi, Atil Malaik, Vushan Jantiyav Jantas Kun, Variat Vannas, Vasiqal Lazi Nattakav Rabbahum Ilal Jannati Zumara, Hatta Iza Jauha, Vafutihat Abuabuha, Vakala Lahum Khazanatuha, Salamun Alaikum. Mai Devan Khandari și Slafus, Yus jantas acha jantuk jeri wanwini aur patil andar asan janti aksam ki bikis byasam ki bikis tim kya karan la yasmauna fiha laghwan wala taseema illa qilan salaman salama janti han bol bosha shi hoy zamindar asan bagas mas wakr din ke emish zikrullah karun Prin gel dil dulvan wal hamal tim ke asnu wol dol parai ke tim ke is kara la ilaha illallah ich myund to hund bol ich bagas mas to hi bolun musalman dukandar
آز منگیو تس جائے نماز بہس برا جلدی نماز بس سلم سدھ بھی ٹھہر بسانے کپر صادر بسانے شیٹ پرون مسلمان دکاندار تسو شلف آسان دکانس پیٹ یت پیٹ جائے نماز ہنتے اسس آسان تاک کرت قرآن پاک تے اسس تاک کرت آسان پچھو پرانین بزرگن یت جماعت اس مزاستو حتوات کے موجود یم تہی مجھ گوہی جنو سون مسلمان جوان سون مسلمان افسر سون مسلمان مزور سون مسلمان حمال سوس یوت اسلام کین احکامن ہند پابند آسا سوس گھر نیران زمین اس پیٹ گسن خطر کھاس پیٹ گسن خطر سکول کالج گسن خطر دفتر گسن خطر سڑک پہ اس ٹانگر پیشاب کرا امس اس چھک یوان امس ان پکوین قدم اس رکا یہ اس واپس گھر آسا دبو اس کا ایک پتلون دیو بدل یزار دیو بدل ہم اس منا کیا دلیل دبو اس ساتھ آئی گوری سنس پیشاب چھک ایرود نو لاغن لائک کی حالانکہ یہ اس نے امیز نماز آسان درامت کی یہ اس سکول کالج آسان درامت یہ اس خاص پیٹ کم کرنے آسان درامت یہ اس واری منز گست خطر آسان درامت یہ اس بازر خطر آسان درامت مگر ان سے ان قدم اس نے گوئی سے ان پیشاب چھک موجو بروٹ پکان کی یہ تائن گر کھشے ہے بدل پلو لائگ ہے وہ تائن اس نے یہ خاص کنتی لگا پرون بڑ دنوں سے ہی گوئی ونیو خدائی کا تو اوسا ہی کننا آج کیا گو سنس مسلمان جوانس انہیں چھو غسل آسان فرض گمت ناپوے کی حد چھئے ایمو پلو ہے چورن گنتن دلن دیو آسان کس طرح یلی اسلام سائیو زندگیو مز نیری پت کس کریت اسلام اس رچ پت کس کری ام چیز گرن من زند صحابہ کرام ونان کہ مدینہ پاک اس من اس مسجد نبوی منز نبر نیران اور اس مدینہ پاک چو گلیو منز پکا اندرو ساسان سانیو مستوراتو فجر پریت قرآن پاکش تلاوت شروع کرنس چونکہ مستوراتن ہز آواز تیش پرد اتکن مستوراتن ہز بدنس کن وچن چو حرام اتھائی کن چو گر زنان ہز آواز بوزنی تی حرام آج سن مسلمان مولی سی یادی رود مت سوچ کوئی ونا گبرا دل فون وہ سکوچ چھے سوچن سمجھا اور اگر اجنبی آج بولا میں آئی ایمان واری کوئی خطر چھے اجنبی مرد سن آواز بوزنی ناجیز بلا ضرورت ستا سن فون اٹینڈ کنا میں جنہی پاک اک ماحول ہو سی چونکہ مستوراتن ہز آواز تیش حلق آسان تو من چھو آسان لطی تلاوت کی کریں صحابہ ونا اس مدینہ پاک چن گلین منز مسجد نبوی منز واپس نیرت قرآن پاک کی تلاوتک گنگن بوزان یہ ساسا تمام گرن منز مستوراتو نماز پر کی تلاوت شروع کرمت یہ ملک یت مجمس منز صبح نمازی ان پابند شے تمنیو دیانت داری سان یل تم صبح نماز پرت مسجد و منز گرکن پکا کنی مکان منز کنی محل منز کنی آنگن منز چھا قرآن پاک تیج تلاو تیج آواز ہوا مسلمان انسنس بستی شی تیج خاموش زنچو انسان قبرستان منز پکا یہ لیس پنی زندگی پنی گر پنی مال دین نشی دور کرو پت کتی حکو اس خدا یا شکو کریت کہ یا اللہ چا مشرے تھا اس این باوجود خدا تعالی قرآن پاک اس مزوانا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي يَا رُسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم یہ لحظ تو ای پرسنو مینی بند مینی بند خدا شو ایشی اشت سو مشرومت تو ایتی خدا من آشتو شو مین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لحظ تو ای پرسنو مینی بند وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسم انتو حض خدا از متعلق کات مطلب تم ترائی اسم سننا ترائیت تم کڑا اسم کھل تم جتا اسم دک تم سنیا اسم مشرائیت سروٹا اسم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم انہز کے رجوک نہ مایوس کی انہز تو ایک من ونیو کہ تم سننو تو ایک کڑت انہز تم انتو ای ونیو سگوتا ہی من آراز تو یہ دیزو کو امید کہ من از ونجو میشک فینی قریب بشتو تو ہی قریب بندو اور بے از ونجو اجیب دعوت دائی ازا دانی
تمن ونجو میان طرف اطمینان دلائی جوک کہ وہی بگریاو نکی بسو تہی پراران تہی من جس میں آلو کئی اجیب دعوت دائی ازا دعانی جب وہ مجھے پکاری دعانی اصل میں دعا نی تھا یا مفعول بھی کی جب وہ مجھے پکارے گا اجیب میں اس کی بات پر لبیک کرتا ہوں فَلْيَسْتَجِيبُ لِي لہذا ان کو چاہیے کہ وہ مجھے پکارے وَلْيُومِنُ بِي اور انہیں چاہیے کہ وہ مجھ پر بھروسہ کریں ایمان رکھیں مسلمانوں خدا تعالیٰ شوہر ونا بشتو پراران خدا تعالیٰ ور ونا بشتو تو انک مگر مسلمان شس ونا بحضوس اس خدا اس منگا سنہ سن میون بوزان کی علامہ جزری علیہ رحمہ چھو دعان ہنس کتاب لیشمس یت حسن حسین ناو چھو تاتمہ سے تیمو روایت نقل کرمس فرماما جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرماما یل کی بند میں منگا بجز تاسون دعا قبول کرا یتائن اس پنی جی غلط لفظ کری فرماو غلط لفظ کیا چھو فرماو کمسون غلط لفظ چھو یاسا کہ بوس اس خدا اس منگا مگر سشن میون بوزا اچھو امسون سے غلط لفظ جس میں الزام دیوان چھو یہ لیے یوت لفظ جائی کہی تل چھو سس بوانا نیر چگرنک میں تحمت تھاو بجی بوزے نکے مانگ کس چھی مانگو پتائیں چھو رب العالمین پنیز بدس انتظار آسا کرا اور یہ سورہ واقعہ اس پت ستوئی میں سپاری مزید سور چھو سورہ واقعہ اسیو دوہی شمن برونٹ پرا حدیث پاک اس مزید چھو یوس انسان سورہ واقعہ اشتلاوت دوہی شمن برونٹ کران چھو تات گرس مزید زہنی فاق سورہ رحمان پت چھو سورہ واقعہ لوکٹ مختصر سور زدر سب چھو یاد کرن سال اچھت پیو سورہ واقعہ پت اس دویم سور چھو تاتمن چھو خدا تعالی عجیب انداز فرماوا کیا فرموک علم یعنی للذین آمنو کیا ابھی تک ایمان والوں کے لیے وہ وقت نہیں آیا ان تخشا قلوبهم لذکر اللہ کہ ان کے دل نرم ہوتے اور اللہ کو یاد کر دیتے کمی انداز شو اللہ تعالیٰ ونا عجیب غریب انداز میں آئے مبارک اللہ تعالیٰ فرماوا کیا ایمان والین آونا ہوئی اس ٹائم کہ ان دل پھٹہن ایمان واپس پنس خدا اس کن ایمان والی سن جواب کیا گئے سے ساسن خدای پات کن گو یہ گو تی گو میون دل چھو پھٹنس تیار باسے چکن مسلمانو ونیو یم یپور یم خود زیاد کس مصیبت گش ایسی ان یمک مسلمان انتظار کرے خدا اس ونیو خدا ان چھ پانے ہشن یمک ربنا لا تحملنا ما لا طاقت لنا بھی اے اللہ اسمت راو سبار یمک بار اس ویترائی تکو نکی تو یہ کت چیز شو پرارا مسلمانو کت تکلیف شو بیئی پرارا واپسی یو رب العالمین اس کو خدا تعالیٰ شونا بسوتا ہی پرارا اس پر قرآن اس پر اعتماد کرن جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمانن پر اعتماد کرن اور واپس خدا تعالیٰ اس کو نیت پنن معامل رب العالمین اس صحیح کرن اللہ تعالیٰ شو درواز کھولت انتظار کرا انتظار ٹائم شو صرف سون اس کرنی مو یہ فیصلہ کریت کہ پات کن یہ گو کہ گو یہ تیا پورا سائیں زندگی ہوں رخ بدل اللہ تعالیٰ کرن میں تمک توفیق عطا تو کرنا توفیق عطا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین تلوات کرو زار پار اللہم صلی علی سیدنا و مولانا محمد